سڄو ڳوٺ رليو رليو، اسان کي جڳهه ڪرائي جو نه ٿو ملي. اسان ننڍو بال کي به ائين رلائي ٿو. هي ڪهڙو شهر آ اسان کي جڳهه نه ٿو ملي. ابا لائي وٺي ڏي ابا لائي وارو ڪري ابا. هاڻي ڪا ته توکي لائي وٺي ڏي. هي ڪنهن تون جو اهو ٽڪو آندو لائي وٺي ڏي. اڳاڙو گڏيري واري کي ڏٺو چيو گڏيري وٺي ڏي. وري مونگڦلي واري کي ڏٺو وري چئي ٿو ابا مونگڦلي وٺي ڏي. هاڻي ڪا ته توکي وٺي ڏي. هڪڙو روپيو اسان وٽ ناهي توکي وري لائي وٺي ڏي. ڇڏ چپ ڪر هاڻي روئيس نه. اسان ڪا ته جڳهه ڳولون پنهنجي لاء. اچ هيڏي اچ. ڪير هاڻي ڇو آيو آهين رئيس دلير خان جي گهر؟ رئيس مان کي جيڪو آهي ڪوارٽر ڪرائي تي کپي ٿو يار مان هتي نئون آيو آهيان مان کي ڪو ڪوارٽر ڪرائي تي وٺي ڏيو يار مان غريب آهي. توکي موڪليو ڪنهن هاڻي؟ اڙي بابا مان کي اهو بروهي موڪليو آهي پتو ناهي هن ئي موڪليو آهي مان کي چئي هتي ڪوارٽر خالي ملندو توکي ڪرائي تي مان جو ننڍو ننڍو بال آهي مان کي ڪوارٽر وٺي ڏيو ڪرائي تي تون جو مهرباني بابا. وڏو وڏو اچي ٿو ڳالهائيس. ادا هي مان کي ڪوارٽر ڪرائي تي وٺي ڏي مان جو ننڍو ننڍو بال آهي مان کي وٺي ڏي مان توکي ڪرايو به ڏيندو ادا. هتي بابا ڪوارٽر ڪرائي جا نٿي ملن وڃ هليو. بابا ڏس هتي ڪوارٽر آهي خالي ڪيئن ناهي بابا تون ڳالهائي يار چئي مان کي ڪوارٽر وٺي ڏي يار. بابا اهو ڪم اسان ڪون ڪندائون. ڇو نه ڪندا بابا ڪوارٽر مان کي وٺي ڏي مان پنهنجو ڪرايو ڏيندو ننڍو ننڍو بال ماس آهي مان غريب مسافر آهيان بابا. پهريون ته ڇڙن جي لاء ڪوارٽر ناهن اسان وٽ. اڙي بابا مان چڙو نه آهيان يار مان جو بچو آهيان مان چڙو آهيان تون چريو آهين يار ڀلا. نه بابا ناهي ڪوارٽر ڪرائي جو هتي نه ملندو. بابا تون ڏسيس يار ڪوارٽر هوندو. نه بابا هتي ڪو ڪوارٽر ناهي. ابا ڪوارٽر نٿا ڏين ماني ڏين بس. هاڻي چوپ ڪر توکي ماني جو لڳو آ جڳهه ته پهريون وٺو ڪوارٽر بابا هي بال آ بال جو ڳالهه ڪونهي تنهن ڪري مان کي ڪوارٽر وٺي ڏي قرب ڪر تون اچي ته اسان کي سي لڳي ٿو يار تورو تون چريو ڪي يار هاڻي بابا مان به ڪرايو ڏيندو يار ڇو ڀلا ائين ڪندو تون. بابا ڪو شيء ئي ناهي هليو وڃي. هاڻي توهان مانجي ڳوٺ ۾ اچو نه، مان توهان کي ڏاڍا رپيا انعام ڏيندو. ڇاڪاڻ ڏيندين ڏاڍا رپيا انعام؟ هاڻي اسان جي ڳوٺ ۾ فقير ايندو آ ته سڀ کي ڏهه به ڏيندو آ، 20 به ڏيندو آ. ڇا؟ ها. دوستو اگر توهان کي اسان جو ويڊيو سٺو لڳو آهي انهي کي لائيڪ ڪيو اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ اهو جيڪو گهنٽي آهي انهي کي به کڙڪايوس ڇو ته اسان جو سڄو ويڊيو توهان کي ملي ويندو. ضرور.